ولما دخلوا على يوسف آوى إليه أخاه قال إني أنا أخوك فلا تبتئس بما كانوا يعملون۔ وہدے کہ سر بتنت یوسف ءِ گورا، یوسف ءَ وتی برات وتی گورا جاگہ دات ءُ گوشتی کہ من تئی برات آں، نی تو گمیگ مہ بی چہ ہما کاراں کہ آ اش کننت۔ فلما جهزهم بجهازهم جعل السقاية في رحل أخيه، جعل السقاية في رحل أخيه ثم أذن مؤذن أيتها العير إنكم لسارقون۔ نی وہدے کہ آمادہ کتنت پہ آہاں آہانی سامان، ایر کت آپواری ماں وتی برات ءِ اردا، پدا توار جت توار جنوکیا، اے کاروان ءِ مردماں، شما ات دزی کنوک۔ قالوا وأقبلوا عليهم ماذا تفقدون۔ آہاں دیم گوں ہماہاں کت ءُ گوشت کہ شما چے گار کتگ؟ قالوا نفقد صواع الملك ولمن جاء به حمل بعير، ولمن جاء به حمل بعير وأنا به زعيم۔ آہاں گوشت کہ ما بادشاہ ءِ آپواری گار کتگ ءُ ہر کسے کہ آئی ءَ بیاریت، پہ آئی ءَ ہشترے بارے ہست ءُ من ایشی ءِ ضامن آں۔